اسلام علیکم آز گئی کاکپورس من زمین دری شروع یا دان تھل ونان آز لج دان تھل کریں کیا موسم اس خراب تم کن لوگ یت ٹائم یت دہ مہی پہ سٹارٹ گسان کہ دہ گئی یت لیٹ تو پھر بھی ٹائم ٹھیک تو یہ مبارک بیس زمیندار باین یمو لوگ زمیندری کام بیس کریں یت دان تھل ونان ونانس ٹریکٹر تو یہ زمین ٹھیک شہراوان چھ زمیندار پگہ پہ لگ اصل پاٹ یہ دان تھل کریں آز کھن اس معلوم کرو دوبک نا آز فسٹ کور سٹارٹ بہار تو بنگالی مزور تم سکو کیا تم جلدی سپدان مزور بنان تمہ طریقہ غیر علاقہ غیر ریست ہند تم کران اس دان تھل شروع گئی موسم اس خراب تمہ موجوب لوگ یہ ٹائم خدا حافظ کاکپور میں.